تقطع برخة ثلاثة نيك ذابر يحشكا نيك ذابر كحشكا غاني نيك ذابر كبر كلنا مالت نيك ذابر نكبر انتي أملاخ رئيلنا إلا نقبر كلنا كما ينمثل لا بامات نخم ها فلات أدينا مش دين فلت نخم ها عياشينا مش لبامات نخم أبتي كذي دلينا نتكملوا نتبلحي نتلبونا نتفلتت أو كذي عشو إلنا نخدلوا نبرنا كذفنا لبون نبل لبا ما أنت دا أخوينا أمرا عشو نبل أنت مالتي ذي عين بلح بلحتي عينكم تحت نبل إتهنما إتي تأذات ناي أملاخ إتي ناي أملاخنا قال كنأزاز كنبل كل مساعتي نكفل نزلنا عامي نقبل وقال أنا سبات عبدي سرح له كذا خمان بزح هنا نأزز زي دلنا يوم زي مشانا نجارات هنا نقبر ننتي عبد مدرخ نقبر مالتي سجانا مثلا تقلبنا داخلنا سرحنا جرانا مثلا رخمنا عن أطو هيك ذابر أملاخ حسب قد داخل ده بزح من قصة سماين يذل على هيوت كورسنا كوي تداري ذلو نزل على هيوت كورس دلسي مني زي دليانا ذي دليات ذي نزل على هيوت كوا كيف متكخل زي من بار مالتي ذي خا أملاخ ذي وهب تناتو أبز مدربون كا بزح حتلو إذا كله أبز مدرب حبتي بيج أكانت ولا تستحزه نيك زابر أملاخ أبز فوق ده ساعات نعخا خذ كبارخ كان بيتك سلام كذب ذخيل أملاخي ስለዚህ ሰባት ክገብሩለ ክሪኢልካ ዝገበርካዮ ኣይዓብሰልካ ኣምላኽ ክሪኢልካ ዝገበርካዮ ይዓብስ ገጽካ ተሓጸብ ይበሃል ገጽካ ተሕጽብ ኣቢልካ ብዛዕባ ጾም ብዛዕባ ቃል ኣምላኽ ትመሃር ከለኻ ኣብ ግዜ መምህራን ክዛረቡ ከለዉ ፈላጣት ክዛረቡ ከለዉ ወላ ልዕሊኦም ተፈለጥካ ትም ኣስቁጥ ኣይፈለጥን ምባል ኣብ ግዜ ጠሚኻ ከለኻ ገጽካ ብርህ ኣበሎ ብዙሕ ትምህርቲ እዩ ዘሎ ኣብቲ ናይ እግዚኣብሔር ኣምላኽ ትእዛዝ ገጽካ እንተደኣ ኣብርሂካዮ ብሩህ ገጽ እንተደኣ ጌርካ ኣብ ግዜ ጠሚኻ ከለኻ ከብድኻ ከዓኒ ብዙሕ ጥሜት ሒዝዋ ከሎ እቲ ካባኻ ዝደክም ሓውኻ ክሪኤካ ከሎ ተስፋ እዩ ዝገብር ዋ እዚ እኳ ምንታይ ከም ንጎት ሒዙ ዘይበልዐ ዘይሰተየ ከምዚ ገይሩ ተሓጒሱ ዘሎ ዳ ኣነ ዳ እንታይ ኮይነ ከምዚ ገይረ ዝኸብደኒ ምስኡ ኣነ ከዓ ገፀይ በሪሁ ክሳብታ ምስኡ ዘስዕር ክሳብታ ፆመይ ዘስዕር ምስኡ ኣነ ከዓ ከምታ ናቱ ክገብር እየ ብምባል ሓቦይ ይገብር ማለት እዩ እምበር እንተዳ ከብድካ ክብድብድ ኢልካ ከዓ ጥልም ተልካ እቲ ካባኻ ቁሩብ ድኽም ዝብልካ እንታይ ክገብር ማለት እዩ ንስኻ ካባኻ ስለ ዝደክም እዋ هذا حوي أما أنت أخبيدنا إمو نبلع إلو خمان كلك ما كخلي كل خاشع تفرس تلازي كمو مقبار عزيز أبوي مالتي أتي إذا أتيت أمن طرتك أهم طرتك نقدر كلنا خا عملا كرينا نقبل نقبل مالتي إذا أنا نحنا المعرض لنا تمهرتي نحونا نحواتن إيو أتوم كوانا لعدد فلتو تمهرتي طبو كيرو فتفيتو تمهرو كم ضلو أين سحاتو سلازي بديت تمهرنا بعقمنا نأملاخ كنا مزجن كنا خبرني تكبأنا مالتي مهناتو وحسب اتنا ممبران قالات اتنا ممبران تمهرتي زعبا انتي ضربوا خمسلو خمان طفعنا يخيلي مهناتو نساتهم فلاتاتهم انتي نتي حجي السخة تستوعلو تراي يخونن زمرخ بالحجي نو عمتات زلو كذي نخحلوه كايلو من زمرخ اما انا زين ابزي هيوتنا مو خيني انقف زبالا زلو تمرتي انت تمهارنا حجي انا استنعك مالتي امبار اتي قال املانا مدهنا يسوع كريستوس دور مزغان يفنو مالتي فس قدوس احدو املاك بقدس سلاسي انذ امن وتمحصن كذا كسيطان بكمزاتي مية قدست بيت كريستيان انت يتي سميه مريم صيون لعالم عالم
نعاكتك اجزئو ونسبهك نباركك اجزئو ونتأمنك نسلك اجزئو ونسبقعك نجني لك اجزئو ونتكني لسمك قدوس نسجد لك أوذى لك يسجد كل برك ولك يتكني كل لسان أنت وجوده أملاك أعمالك وزيادة ونقص نجس أملاك أنت لكل ذا سجال وكل ذا نفس نطوعك كما مهرنا قدوس ولك بيل أنتم موسى سبتتأليو كما زبلوم أبونا بسمايات يتقدس اسمك تمتع منكستك ويكون فقدك بكما بسماي كما هو بمدير سيساينا زلالتنا هذا يوم هديك لنا عباس عينا وغيقعينا كمان هلانين هديك لذا عباس لنا يتابعنا اليوم مستمسود على دهننا وبعلهنا من كل أكوي اسم ذيئك يتمنقس هاي لصبار العالم علم بسلام قدوس جبريل ملعاك وقت اتنا مريم سلام لجي دنقل بهدناجي ودنقل بسكاجي انك ابي السباو سلام لجي بروك تانت ام انس وبروك فرقسيجي تفسير سيد او مريم لتسقى جبريل مترجي سالي وتصلي لنا مرت ابو فقر ولجي يسوع كريستوس كان يسري لنا عطاوينا تماصنا بجين بزعبا صم زقربه حتو ونجيل ماتيوس معرف 9 سودة 14 شعودك مزامرتي يوحنس دك مزامرتي يوحنس مزيوم يوحنس مطمق نحنا فريساويان بزح نصوم دك مزامرتي خدأ سلمنتاي يوم زي تصومو بلوو يسوس كأ كمزي بلوم مرعوي مساعتهم كله دو عروخ مرعوي كحزنو يخلو يوم جناخ مرعوي خبأتهم توستلا معلتي كتمت إياه شعوها خصمو يوم حدش قرات على با أب بلاي كدان زلقب حدا أقوى يلبون ونهاتو نتتعي يلوكمو اتو مقدادو غا زقاد ذي خون نحدش وينين هذا أرقى أحربتي أيعرقوان يوم ونهاتو اتي أحربتي يقدد اتي وينون يفسس اتي أحربتي غا يبالاشو نحدش ويني غا حدستي أحربتي يعرقوه كلتي يوم دما يحلو بعد أبزي دمهارو تمرتي دك مزامرتي يوحنس مطمق نقويتانا أملانا مدهن أسكرسوس زمسكرة دا أمبر كي مسكرة أنا خاء خمو إلو أي تبلا انتهي دا سراخ ناي جروكا فتح أي بك يعني بمبال اتي أنا ذات مقاكم دلوخ بماي يتمقاكم ألوخو وسجين بحاول بمنفس قدسن كتمقاكم إيو زبالة مالتي دك مزامرتن يوحنس نيرومو أسادهم كا نقويتانا يوحنا متأم حاتتوه نمنتاي دك مزامرت خاتيت أمولو حجي اتي قويتانا أملاخنا مدانا اتي تمرتي قويتانا أملاخنا مدانا يسوع كريستوس زبالهم أبا على حمسا زغون تمرتات يوزي زغا انتاي دبلدلو نتي مرعاوي مسوم كلوس كم يقرأ مصومو لكي مرعاوي مسخا خلو حقوسكا سلازغونة اتي مرعاوي نعقو وكيتحزن كتبل ايتحزن ايتي تأمنيخا ايتحمماني على نفسها بتصوم مالتي سلامنتاي حقوس ندي مسخا زلو اتي مرعاوكا مسخا زلو كم يقرأ مرعاو مسخا خلو كتصوم يكالكا مالتي سلازي صوم كاني اتي كم مرعاو خبأتهم زوسدلا معلت ختمت يعشعوكين خصومي أملان إذا خاني ترجمي مثالي له وسخاني ناي قويتانا أملانا مدهن إسكورسوس مثالي مرعاوي قويتانا أملانا مدهن إسكورسوسي السوق قويتانا أملانا مدهن إسكورسوس كل جزء بتحتنون على زعراخ زبال قويتانا أملانا مدهن إسكورسوس نفسي أنا بمبال أوكا أي مهارل أنت هذا مرعاوي بلا مرعاوي مني تولك خاني
كل جزء طباب نايمانيا طباب سلوى طباب نايمانيا نايك بهريا قدامي طباب مني لو እግዚአብሔር አምላክ عبد طبابኛ ሰሎሞን ቀዳማይ ጥበብ እንታይ ፍርሃት እግዚአብሔር እዩ ብለና እምበር እቲ ምስ ፈለጥካዮ እግዚአብሔር አምላክ እንታይ ክትገብር ክትፈርህ ፍርሃት እግዚአብሔር ክሕዘካ ስለምንታይ ንአምላክ ቃል በቃል ምስኡ ክትዘራረብ ድፍረት እኳ እዩ ከምዚ ኢልካ ቃል በቃል ንስኻ ዲኻ መርዓዊ ወይለ እንዳበልካ ክትዘራረብ ፅቡቅ ድዩ ኣይኮነን ከምኡ ከዓ ኣይበሃልን ስለዚ እግዚአብሔር አምላክ እቲ እግዚአብሔር አምላክ ምዃኑ እሞ ትሕትናኻ ክምህረና ከምዝኽእል ክንፈልጥ ክንመሃር እዩ ማለት እዩ ስራሕ እግዚአብሔር አምላክ ስራሕ ጎይታናን አምላክና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ድንቂ እዩ ማለት እዩ ድንቂ እዩ ትምህርቱ ድንቂ እዩ ሓብቲ ካብቲ ድንቂ ትምህርቱ ኣብ ግዜ ሄር መምህር ኢሉ መንእሰይ ኣብ ዝሓተተሉ ግዜ ሄር ይብሎ ዘሎ ሄር ከዓ ሕያዋይ ማለት እዩ ሄር መምህር ልክዕ ጎይታናን ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ሄር እዩ ሕያዋይ መምህር ሕያዋይ ጓሳ ነባጊዑ ከዓ ኣዝዩ ዝሓልየለን ኣባጊዕ እተን ምእመናን እቶም መናፍቃን ኣብዚ ግዜ እዚ ዘላጉፅለን ዘለው ዘይኮነ እተን ግቡእ ዝሕለዋ ዘለዋ ኣባጊዕ ብቅዱሳን ኣቦታትና ጳጳሳትናን ካህናትናን ማለት እዩ ልክዕ ጎይታናን ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ሄር ሕያዋይ ቅዱስ ኣምላኽ እዩ እንታይ ዳ እዩ ዝመለሰ ኣብቲ ሰዓት እቲ እቲ መንእሰይ ሄር መምህር ብሂወት ንክነብርሲ እንታይ እግበር በሎ እንታይ እያ ማለት እዚኣ ሄር ኢሉ ዝሓተቶ ኣብ ደቂ ሰባት ሓዲሩ ዝቃወም መን እዩ ሰይጣን ዲያብሎስ እዩ እዚ መንእሰይ ኣብኡ ዝሓደረ ፀሊኣ ሰናይ ስለ ዝኾነ ከምኡ ኢሉ ካሕቶ ክኢሉ ንምንታይ ከብሎ ስለ ዝደለየ ከውድቆ ስለ ዝደለየ ካብቲ ናይ መንገዲ ፅድቂ እቲ ደኣ ትዕቤት እንድዩ መሊእዎ ኣምላኽ ዘይኮነ እቲ ደኣ ኢሎም እዮም ኣምላኽናን ብርግፅ ኣምላኽ ቅዱስ ምዃኑ ንፈልጠና መንገዲ ነታ ደቃ ነገር እኳ ክሕዝዎ ይደልዩ ነይሩ ከመይ ኢሎም ዳ እዮም በቲ ሓንቲ ደቃ ነገር ክሕዝዎ ዝደልዩ ንሓደ ዘይ ቅዱስ ዘይ ሄርን ዘይ ቅዱስን ዘይ ኣምላኽን ክኸውን ዝኽእል መሊኡ ዘይኮነን ዘለዎ ኣበር እንድሕር ሓደ ጌጋ መንገዲ ይኸይድ ኣሎ በቲ ብዙሕ ጌጋታቱ መሓዝዎ ክሕዝዎ ዘይ ኣይምኽኣሉን ብደቂቕ ነገራት ክሕዝዎ ምድላዮም እንታይ እቲ ምስጢር እቲ ነሳቶም ዝብልዎ ኣብ ልዕሊኡ ሓሶት ምዃኑን እቲ ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ካ ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ምዃኑን ዝምስክር ሓደ ነገር እዩ ማለት እዩ ሄር ክበሃል ከሎ ጎይታናን ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ መሊሱሉ ንምንታይ ሄር እትብለኒ ብጀካ ሓደ ኣምላኽ ሄር ከምዘየለዎ ዶ ኣይትፈልጥኒ ኢኻ ኢልዎ ማለት እዩ እምበኣር ከምዚ ኢሉ ምስ መለሰሉ ሰይጣን ተረትዐ ብግብሩ ኣብቲ ወዲ ሰብ ሓዲሩ ከምኡ ዝፍትን ዝሓሰበ ተረትዐ እንተኾነ እቲ ሕቶ ተመለሰሉ እምበኣር ኣብዚ ከዓኒ መርዓዊ በለ ጎይታናን ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ መርዓዊ ዝበለ ምክንያት ከዓኒ እቲ ትምህርቲ ክመሃሩ ኢሎም ምስኡ ኮይኖም ዘለው ምክንያት እዩ ምክንያቱ እቶም ዝመሃሩ ዘለው እንታይ እዮም ተምሃሮ ናይ መን እዮም ተምሃሮ ናይ ሓደ ምስኣቶም ዘሎ ወዲ መዝሙር ድምሲ ወይስ ተምሃሮ ናይ ጎይታናን ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ እዮም ተምሃሮ ናይ ጎይታናን ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ እዚ ናይ ብሓቂ ዘይሕሶ ነገር እዩ ምክንያቱ ኩላቶም ሰዓብቱ ዳ እዮም ነይሮም እምበር ንገዛእ ርእሶም ኣይኮኑን ወይ ከዓ ሓደ ካብኦም ኣይኮነን ዝምህርን ዝግስፅ ነይሩ ማለት እዩ እቲ ዝምህሮምን ዝግስፆም ነበረ መን እዩ ጎይታናን ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ስለዚ ብርግፅ እቲ ሓጎስ ልቦም ከዓ ንሱ እዩ ማለት እዩ እምበርከስ ሓደ ብልቡን ብትምህርቱን ከይተረዳዕካ ተድሕሪኡ ክትኸይድ ትኽእል ኢኻ ኣይትኽእልን ኢኻ ብትምህርቱን ኩሉን ስለዚ መርዓዊ እኳ ይትረፍ ካልእ እኳ እዩ ንዕኦም ኣምላኽ ወዲ ኣምላኽ ቅዱስ ጎይታናን ኣምላኽና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ጴጥሮስ ሊቀ ሃዋርያት ዝገለፆ ማለት እዩ እምበኣር ከምኡ ኢሉ ገለፀሎም እሞ ኣብ ግዜ ሓምሳ ከኣኒ ንሕና እንታይ ኢና ንገብር ማለት እዩ ኣይነፀውም ኢና ስለምንታይ
ጎይታናን አምላክና ኢየሱስ ክርስቶስ ድሕሪ ካብ መስቀል ኣውሪዶም ድሕሪ ኣብ መቃብር ጎልጎታ